Eritrea will make its debut. Eritrea Miss Universe Keegan in Mexico. Represented by Virginia-based neuroscientist Sinit Habteab. Attention to Eritrean culture and the brilliance of its women. I am Sinit Habteab ተወልደመድህን, and I come from the beautiful country of Eritrea. Oh, this is gorgeous. It is featuring 100%. እዚ ምስሊ እዚ ነቲ ኣብ መንጎ ውሽጣዊ ሕልናን ደጋዊ ተግባርን ዘሎ ፍጹም ምትእስሳር ዘንጸባርቕ እዩ። እዚ ካብ ስነ ፍልጠታዊ ንቕሓትን ካብ ሕብረተሰባዊ ክብርታትን ዝምንጩ ውሽጣዊ ጽባቐ ነቲ ኣብ መድረኽ ዝርአ ደጋዊ ግርማን ውቃበን ሓቀኛ ትርጉም ይህቦ። ኣብቲ ኣብ መድረኽ ዝርአ ምስሊ ንወለድም እዙዝ ምዃን ድኹማት ምሕጋዝን ኣጋይሽ ምቕባልን ዝሰረቱ ኤርትራዊ ባህሊ ኣለባብሳ ስነ ምግባር ብዝግባእ ተንጸባሪቑ ይርአ። መንነታ ኣብቲ ንማሕበረሰባዊ ድንጋጸን ባህላዊ ሓበንን ቀዳምነት ዝህብ ጥሙር ስድራ ቤታዊ ከባቢ ተሃኒጹ። ውሽጣዊ ጽባቐኣ ካብቲ ንስድራ ቤታ ዘለዋ ዓሚቕ ፍቕርን ተወፋይነትን ዝነቅል ኮይኑ ኣብ መዓልታዊ ህይወታ ብግብሪ ይርአ። ቁመናኣ ኣብ ኣህጉራዊ መድረኻት ሞዴሊንግ ፍሉይ ኣቓልቦ ዘውህባ ተፈጥራዊ ትዕድልታ እዩ። ንተፈጥራዊ ደጋዊ ጽባቐ ምስቲ ካብ ነዊሕ ናይ ትምህርትን ቃልሲ ምንባርን ዝመንጨው ውሽጣዊ ጽባቐ ተዋሃዶ ኣብ መድረኽ ዝስጉማ ኣጋራ ናይ ትሕትናን ክብረትን ኣብ ማሕበረሰብና ዘሎ ናይ ምስጋናን ኣኽብሮትን ባህሊ የዘኻኽር። ደጋዊ ጽባቐኣ ንዓይንቲ ዝማርኽ ጥራይ ዘይኮነ ነቲ ኣብ ውሽጣ ዘሎ ናይ ኒውሮሳይንቲስት ፍልጠትን ኣብ ደቂ ሰብ ዘለዎ ዓሚቕ ርድኢትን ዘንጸባርቕ ናይ ኣእምሮ ጽባቐ መግለጺ እዩ። ኣብ መንጎ ፍልጠትን ግብርን ኣብ መንጎ ውልቃዊ ሕልምን ሓላፍነትን ዘለዎ ህደት ዝፈጠረትን ዝተፈጥረትን ስኒት ሃብተኣብ ስኒት ሃብተኣብ ካብ ወላዲኣ ሃብተኣብ ተወልደመድህንን ካብ ወላዲታ ኣርያም ዮሃንስን ካብ 5 ውልዳት ዘለዋ ስድራ ቤት መበል ሳልሰይቲ ውላዶን ኮይናያ ብ1999 ኣብ ኣስመራ ተወሊዳ። ናይ ንእስነትን ትምህርትን ግዚኣ ኣብ ኣስመራ ድሕሪ ምክትታል ኣብ 2018 ናብ ስደት ኣምሪሓም። ቨርጂኒያ እየ ዝቕመጥ ኣብ ዩናይትድ ስቴትስ። ኣብኡ ከዓ ምስ ኣተኹ ድሕሪ ቁሩብ ግዜ ኮቪድ ጀሚሩ እንግሊሽ ይዛረብ ነይረ ግን ኣይገስ ቋንቋ ምኽኣል ጥራይ ኣይኮነን ካልቸር እውን ምርዳእ ኣለካ ከምትናትና ባህሊ ከዓ የብሎምን ኣይገስ ከምዚ ሰላም ምብህሃል ክትሓልፍ ከለኻ ሰላም ትበሃሃሎ ካብ ከባቢ ካብ ስቴት ንስቴትፈላለዩ ግን ኣብቲ ዝነበርኩ ከባቢ ከምኡ ይነበረን ኩሉ ወላቲ እንግሊሽ ከም ዝበልኳት ቋንቋ እንዳተረዳእካ ከሎ ጆክ ዝገብሮ ንኣብነት ሜቢ ኣይርዳእካ ንሆን ብትሕቲኡ ካልእ ትርጉም ኣለዎ ስኻ ዘይትፈልጦ በዚ ከምዚ ነገራት ቁሩብ ከምዚ ካልቸር ሾክ ኣጋጢሙኒ ምስቲ ሰብሲ ኣብዚ ብጣዕሚ ሕውስቲ ዝነበርኩ ኣብኡ ምስ ከድኩ ቁሩብ ሪዘርቭድ ኮይነ ከምዚ ንሕወሲ ቅልጥፍ ኢለ ኣይኮንኩን ግዜ ይወስድ ይርኢ የስተውዕል ድሓር ቀሲ ኢለ ሜቢ እንታይ ሽሙ ይገብር ከምዚ ዝበልኩ ኮቪድ ግዜ ከዓ ስለ ዝነበረ ብጀካ ባህሊ ናይቲ ሃገር ብልዕሊኡ ኸኣቲ እንታይ ሽሙ ከዓ ነይሩ ኣብ ገዛኻ ምዕፃው ከዓ ነይሩ ትምህርቲ ኦንላይን የተማሂረ ሰው ኢትስ አ ኮምፕሊት ሾክ ኣብዚ ዘሎ ቤተሰበይ ብዙሕ ናፊቐ and ትመጀመርያ ኸም ይመስል ነይሩ ኤኒዌይስ ድሕሪኡ ግን ከም ዝበልኩኻ ምውፃእካ ኣብኡ ምብፃሕካ ዘይተረፈ ዕላማ ዘለዎ ክኸውን ምእንቲ ኩነታት ሓፍተይ ርኤ ንዕኡ ኣይገስ ኣዋልድ ዩዥዋሊ ከምኡ ኢና ትርጉም ሂወት ነቲ ኣብ ገዛና ዘሎ ሽግር ንምፍታሕ ኢና ንጓየ ሶ ኣብቲ ዝበልኩኻ ናይ ትምህርተይ ይኹን ናይ ስርሐይ ይኹን ኣብ ከምኡ ከብር ከምኡ ጀሚሩ ትጉዕዞ ኣብ ስደት ተወሳኺ ስራሕ ሰርሕ ነይረት ድሓን ምስ ኮነት ኮቪድ ኣብዚ ዓዲ መምህርና ወይ ቱተሪንግ ብዙሕ ይገብር ነይረ ኣብዚ ዝከረኒ ኣብኡ ምስ ኣተኹ ከዓ ኣብ ጥቓ ገዛይ ዝኾነ ትምህርቲ ቤት ነይራ ስለት ኤክስፒሪየንስ ዝፀንሓኒ ኣፕላይ ገይረሃ ጀሚረ ንግዚኡ መፃኒሒት እያ ክትከውን ነይርዋት እያ እታ ስራሕ ግን ኣብኡ ምስ ኣተኹ ከም ዝበልኩኻ እቲ ሞንቴሶሪ ካሪኩለም ፔዳጎጂ ዝበሃል ተፋሊጠ እቲ ዲዛይን ናይቲ ማቴርያል መፃወቲ ድመስል ነዞም ከም ሓፍተይ ዳኣመሰሉ ህፃናትን ካልኦትን ደስ ኢልዎም ዝመሃሩሉ ካሪኩለም ስለ ዝነበረ ከዓ ብጣዕሚ መሲጡኒ ካብኡ ሒዘ ምስ ሓፍተይ ክሰርሓሉ ክፍትነሉ ጀሚረ ጽቡቕ ግብረ መልሲ ስለ ዝረኣኹ ከዓ እቲ ትምህርታ ኸይዳ ትመሃሮ ደላ ሲ ስለምንታይ ከምቲ ኣብዚ ማቴርያል ትጥቀመሉ ደላ ደይሕግዛ ኣብዚ ማቴርያል ስታይ ስለ ዘሎ እያ ደስ ኢልዋ ትመሃር ደላ ዝብል ሕቶ
ሓንጎልና ነገራት ከመይ ይቕበሎ ከመይ ይርድኦ ኣብ ከባቢኦም እንታይ ተጌርካሎም ይደስ ኢልዎም ድመሃሩ እንታይ ከኽንኣልየሎም ኣለና ኢለ ሞር ንምርዳእ ኣብቲ ትምህርቲ ሰኣተኹ ማለት እዩ ካብ ንእስነታ ጀሚራ ህይወት ናዓ ናይ ሓላፍነትን ተወፋይነትን መንገዲ ኣርያታ ስኒት ብሰንኪ ሕማም መንሽሮ ኣዲኣሲ ኢናያ ናይ እምራኡን ምዕባላኡን ድሩትነት ሒዛ ዝተወልደት ንእሽቶ ሓብታውን ኣላታ እዚ ተደራራቢ ክብደት ነዚ ሕጂ ወኒናቶ እትርከብ ሰብኣውነት ቅርፂያ ኣትሒዝዎ እዚ ናይ ሓብታ ኩነታት ነብሲ ወከፍ ወዲ ሰብ ዓቕሙ ብዘይገድስ ናይ ገዛእ ርእሱ ክብርን ብቕዓትን ከም ዘለዎ ክምዕብል እውን ዕድል ከም ዝግብኦ ኣረጋጊፁ ጸላዩ እዚ ርድኢት እዚ ንተሓላለኽቲ መስርሕ ዕቤት ናይ ወዲ ሰብ ንምርዳእን ከም ሓብታን ዝኣመሰሉ ውልቀ ሰባት ጭቡጥ ፍታሕ ንምርካብን ዘለዋ ባህጊ ተደሪኻ ተሪርን በዳህን ናይ ትምህርቲ መንገዲ ተኸቲላ ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብምግዓዝ ኣብቲ ዝለዓለ ጻዕሪ ዝሓትት ናይ ስነ ፍልጠት ዓውዲ ብዓውዲ ኒውሮሳይንስ ናይ ባችለር ኦፍ ሳይንስ ዲግሪ ረኺባም እቲ ዓቢ ሕልማ ከም ኒውሮ ሳይንቲስት ኮይና ብደቂቕ ምስጢራት ሓንጎል ወዲ ሰብ ምምርማር ነበረ እዚ ምርጫ እዚ ንእሽቶ ሓፍታ ሚልካ ካብ ንእስነታ ጀሚራ ምስ ዝተፈላለዩ ናይ ባህሪን ናይ ስምዒትን ብድሆታት ትቃለስ ስለ ዝነበረት ነቲ ኩነታት ብሳይንሳዊ መንገዲ ንምርዳእን ንምፍዋስን ዝነቐለ ዓሚቕ ናይ ፍቕሪ ድራኸዩ ነይሩ ነቶም ናይ እምራዊ ምዕባለ ብድሆታት ዘለዎም እውን ብዝበለፀ ንምግልጋል ነቲ ስነ ህይወታዊ ምስጢራት ናይ እምሮ ክትፈትሖ ስለ እትደልዩ ኒውሮሳይንስ ማለት ኒውሮሳይንስን ሳይኮሎጂን ብዙሕ ይመሳሰሊ ምክንያቱ ከመይ ኢልካ ስነቲ ከባቢኻ ሪኣክት ትገብር ኣለኻ ወይ ኣብ ከባቢኻ እንታይ ዘሎ ነገራት እዩ ዝፀልወካ ዘሎ ስለ ዝትንክፉ ጥራይ ፍልልዮም እቲ ሳይኮሎጂ ወይ ሳይካትሪ ብግዙፍ ነገር እዩ ዘረዳእካ እዚ እንተጋጢሙ as a result እዚ ትኸውን ኒውሮሳይንስ ግን on a deeper level እቲ ነርቭስ ናትካ እንታይ ይመስል information كحالف كلهم محلالف برئسها انتي مثل تمتحللاف انتي مثل process you ab memory خا نجارات more كتصنح زغورو which زيوم نجارات يوم ناتي more focus نيرو كتمهار كلاس كتمهار تراي ديكونس تمهار تخصن حلا برئسها anyways deep biological تمرتي على neuroscience بخمزي قرب كاب psychology فله so بسنكمون مريض هلوت حدا عب هجراون وددر كونجنا ككهر مخانو السمع فلتا نتتفطرو دغاو صباقان قمنا انريوم ابتو وددر كتساتف دفافوا مجمريا اتحساب مستناي ساينس حلمان مسناي تحتنا زملؤ بهلاوي اتحساسبان زغاج خوينه تسمعم يخون امبر اتوددر نبهلاو كبرتات هاجرن ناي دق انسيو وشطاو بسلتن عقمن زهو عبو بوتا مستردات اتزرخبتو مدرخ نت بزعبا امراو طعنان نيورو ساينسن زلو حساب نمغلاص كتقملو كمتخيل امنت إشتي قمت سلازنا براني حدا سب موديل تقبر دي خيب لك كاسر إيو أبزع دخله نيروز توسنا كزيد تحن زخنا خدان كله فوتوس مراي خيد نيرة أو نحواتيز فلطوام أو دسرحو سوات سلازنا وروم سألتا سايلي خيد كحتمو مالت زي كونا قلنا as collaboration كحت سلازي قرب جميلة نيرة كم زي fully modeling كأتو قلنا I don't know like stage walk مقبار عديون بزح كفتاتات نيروا ومسكت كازرها بكاسة بمتاع عينة امتكا كميتشي تقبركا بزح اي تقبلتو نيرا نسا ولد دخاتهم زفت وغاسوات زي تقبلوه تقبر كلها حنسابكا ملوك قسانة تيبل كانت حقس كادسي لكا يكون كانت تقبره قرب كفتاتات سي يالكا so I أبو تراي ديكونا تا سئلة تراي يقبر نيرا بدحريقو ناب United States مسكركو سبكم بحدشكم إيبلنا نيرو حجة more opportunity لكي صراحة كده مرتغنا تمهاركي توسخ عدل كونكي خيري سلاز بالوني كم أسألي قبر نيرة this time default أصب سلازنا زينا ورندز فلت أصب بعلي maybe سألين داس خفلكو كداني جزئة يوتيوب كحلن إشتي تماهيرة كسب حجة خحلية خلوني تصبو كيرا by the way انتي زبال قبر نيرة مالتي تحر
ካብኡ ተበጊሰ ወላ እኳ ኣፍቲ ፋሽን ዊክ ነገር ክሳተፍ ተደለኹ ኣገነቲ ከምቲ ናትና ባህሊ ከምቲ ናትና ሃይማኖት ዘዕበየና መንገዲ ወላ ኣፍቲ ባክ ስቴጅ ክትቀይር ክራንካ ብዙሕ ነገራት ስለዘጋጥመ ኤኒዌይስ ብዙሕ ቅሳነት ኣይተሰማዓንን ሶ ኣይቀፀልክዎን ኣብኡ ግን ኣብኡ ዝረኸብክዎ ሰብ ሚስ ኣፍሪካ USA ድበሃል ውድድር ኣሎ እሞ ክትሳተፍ ዶ ይብለኒ ሕጂ ፓጀንትሪ ፍልይ ዘብሎ ሓደ ሃገርካ ወኪልካ ኢኻ ትኸይድ ድሓረይ ካልኣይ ነገር ካብ ንእሽተይ ኣትሒዘ ንእሽተይ ኣብ ቲቪ ዝረኣኽዎ ዝዝከረኒ ቢኪኒ ገይረን መሐንበስሲ ወክስ ገብራሉ ብስቴጅ ነይረ ኣነ ከምዚ ተገይረ ገዛይ እንታይ ይኽብሉ እዮም ዓይነቱ ሓሳብ ስለ ዝነበረ ከምኡ ስለ ዘለዎ ኣይ ዶንት ቲንክ ንዓይ ዝኸውን እዚ ዕድል ይብሎ ነቲ ሰብ እሱ ከዓ ኖ እዚኣ ሚስ ኣፍሪካ USAC ብጣዕሚ ነቲ ኤና ዋልድ ንምትብባዕ ኢላ ዝገበረቶ ኦርጋናይዜሽን ስለ ዝኾነ ናይ ከምኡ ናይ መሐንበስ ሴግመንት ውን የብሉን ይብለኒ ሶ ሓራይ ለይ ይሳተፍ ኦልሬዲ ኣብ ፋሽን ዘለዎ ረኣያ ናይ ኮሚኒቲና ቁርብ ጽቡቕ ስለ ዘይኮነ ኦፍ ኮርስ ኩሉ ሳፖርት ኣይነበረንን ክጅምር ከለኹ ብድሕሪኡ when I did a little ቁርብ ኢንተርቪዋት ምስ ገበርኩ ግን እቲ ህዝቢ ንውድድር ቁንጅና ጥራይ ለዘይኮነስ ወይ ከምቲ ኩሉ ግዜ ናይ ፋሽን ስታንዳርድ ንኸዶ ፋሽን ሾው ንገብሮ ዘይኮነስ ባህልኻ ተፋልጠሉ ሃገርካ ተፋልጠሉ ኦፖርቹኒቲ ስለ ዝኾነ በቲ ትገብሮ ክዳን ትገብሮ ሳዕስዒት ትዛረቡ ዕላል ንኤርትራ ይፈልጥዋን እዮም በቲ ኣነ ዝገለፅኩ እዮም ዝፈልጥዋ ሕጅስ ተዕድል ካብ ሓደ ኤርትራዊ መፅኡ ነቲ ዓድኻ ክትገልጻ ከለኻ that's a wonderful opportunity model ክትኮን ከለኻ ግን እስኻ you're the model of your brand እስኻ ብራንድ ኻንታዩ advocacy ኻንታዩ ናይ መን ኣምባሳደር ኢኻ ናተይ ሕጂ ናይ ዚኦም ህፃናት እዚኣቶም ንኮሚኒቲ ኣዌር ምግባር ከነውፅኦም ከም ዘለና ዕድላት ክንፈጥረሎም ከም ዘለና ብቕዓት ከም ዘለዎም ናቱ ብራንድ ኣድቨርታይዝ ዝገብር ዘለኹ ምስ ፐርሶናሊቲ ምስ ገዛይ ምስቲ ዘለኹ ዓውዲ ማች ዝገብር ከምኡ እንተኾይኑ I feel like more respect ውን ዘለዎ respect ንዓኻ ከም ውልቀ ሰብ respect ንሃገርካ ንኮሚዩኒቲኻ so for the first time ኣትየ I didn't know እንታይ expect ክገብር ኣለኒ እንታይ ውፅኢቱ ናበይ ወስዱኻ ግን ናይ ዕድል ጥራይ ዘይኮነ ናይ ኣምላኽ ነገር but at the same time ህዝቢ ውን was very supportive ይዝከረኒ ኣብኡ እንዳተወዳደርኩ ከለኹ መወዳደርተይ እዞም ኩሎም ሰባት ቤተሰብ ክዮም ይብላኒ ነይረን ቤተሰበይ ውሕዳት እዮም ካብኡ መብዛሕትኦም ግን ብሽም ኤርትራዊት ስለ ዝኾንኩ ባንዴራኦም ሒዞም ክዳን ሓበሻ ዙርያ ተኸዳዲነን ተናንስቲ ዝመፅሉ ኢቨንት ስለ ዝነበረ እሱ ንባዕሉ ነቲ ህዝቢ ብጣዕሚ መሳጢ ነይርዎ ኣነሲ I want to know more ብዛዕባ ዓድኺ ወይ ክፋለጥ ኣይደሊ ክርኢ ይደሊ ዝብል ሰብ ብዙሕ ነይሩ ማለት እዩ so ብጀካታ ኣነ ዝገበርክዎ ነገራት ኣብ ስቴጅ እንኮላይ እቲ ህዝቢ ዝገበሮ ሪኣክሽን ነቲ ሰብ ብጣዕሚ መሳጢ ገይርዎ ሃገርናስ መሳጢት ገይርዋ ሕፃርታታ ካይዳ ንኤርትራ ወኪላ ክትወዳደር እንተኾይና ግን ምስ ካልኦት ደቂ ዓዳ ውድድር ክትገብር ስለ ዝነበራ ኣብኡ ውን ተዓዊታ ኣብ ሚስ ዩኒቨርስ ተሳቲፋ ኣብኡ ድማ ብድምፂ ህዝቢ ኣብ ዝወሃብ ውድድር ንኻልኦት ዜጋታት ብዘገረመ ደገፍ ህዝቢ ዝለዓለ ኢድ ብምሓዝ ስማን ስም ሃገራና ፀዊዓም ኣብኡ ብክልተ ንእሽተይ ሳብ ካቴጎሪ ነገር ነይሩ ንኡስ ውድድር ዓይነት ኣፍቲ ሚስ ዩኒቨርስ ተዓቢኡ ብዓቢኡ ውድድር ኣሎ እታ ንእሽተይ ከዓኒ ነቲ ፕሮጀክት ኻ ዝውክል ኣነ ዝምክሓሉ ነገር ተለኒ እቲ ኣካይዳ ኣይኮነ ነቲ ቁንጅና ኩሉ ሰብ ጽቡቕ ሰብ ኣሎ ኣነ እንተኾይነ there's ብዙሓት ካልኦት ድረኣናዮም እንደይረኣናዮምን ሓንቲ ግን ታ መምፅየይ ምክንያት ውን ናብኡ ብጀካትና ሃገር ምፍላጥ እንኮላይ ነቲ advocacy part ስለ ዝነበረ ንሳ ፀቂጠ ማለት እዩ ሰብ ውን ቮት ምግባር ነይርዎ ብጣዕሚ በቃ እቲ ካፍታ ፅዒሮም ዘምፅዋ እንጀራኦም ቮት እንዳገበሩ በብዓቕሞም kam ishto xsab buzuh Thailand or something nera khal'it msayz watsat afti voting بتعمل جريمة إيرتران إيشتي هاجريا وحد GDP لوا
كابي خمي خندزي انتايس بحالي قبرو لو يلوم اب جوجل مقبار اب ريسيرش مقبار إرترا منيا كابي يوم نتيهم سواتن انتاي كم قبرو لو so usually حد كزي اختو ورادر كلها I don't know فيفا حجي لومي زنور عامة تاريخهما كيب فردي تصبق outstanding زخونة performance لازم قبرو كيب فردي اب تفلت نتا اب عالم حجي it's different بخو عصو عينة ايدي كونه ولا بتوريزم سب خيد دلي خريو دلي why is كم discover زي قبرنا عدي يبل مالتي so نزيهم كماني كم في فايل كحسب وزود الدركون جناون اتسبنا تهاجر كفالة أمو خاو تبجيسو خاص انت عينة impression تقدف نتي audience مالتي research كيرهم زعب عد خفلتو مثل يوم يذكرن زخونا ناي تقرني أدرفو اللي عمون سعسعوني رم ناي كالك culture كله تغلال لناتنا ناي بحالنا أفلت أزيبلهم that was very wonderful كوين سمعني سويت سيد كابتا قدامي تخابز هالإيت وددر ولا كوفتي زعبي ستيج أفتعب وددر تزي تعوتنا كم مجمرة جزي استساتفت هاجر بتزلنا limited resources top 10 ناي silver award تعود تخينا for the project بتي حدا وجن جن بت حدا وجن كأنه تهاجر كأهم زبالكها it's a curious كوينو كفلت بزعب أمد لايو زين تنكل تعاوتات كوينا نسمعني جن إذا ميس وورلد تبهال و I think مس personality more match تقبر كوينا تسمعتني إذا جنا السائق أتا مجمرة وددر كونجناز نبلة على عالم ملو أميس يونيفرس كخير كله نيرو ويبيكيني كميس أفريقيا نبرنجن كم ذا مسلمز قبروا محمد بوركيني زبال السوء تخدينا توراديره محمد زي قبر كوينا وي مسلم كوينا زي كونه اتي بحالنا هاجرنا عقب at the same time كا اب ستيج تاريخ انه ويشمي تذكر كانسي اتا خمس تخدينا زنبرت وي كم زقطا زي كونس بتزقوركم بتزقربكم بروجكت كذكر يزدل سو بوركيني تخدينا توراديره مالتي زي اجن يبلا معناته زندق انستيو متين ني بحقي ادفوكيت تغبرالو براند امباسادرز تخونالو هاجر يكون ولاتي بروجكت اوينا فوكس كنغبر ندلي بلو سو ناي تنقساسكا وكير كان يزخالكا ناي صبو استخدنكا زي كونس ناي تحستو غازريو اورغانيزيشن سزخونو ناي مጨረሻ عدل خفتنا الى حاسبه سو again ناي موداتا غزي ابزي اتوداديره اذا عدل نخالوت إرتراوያን كلي تساتفال منغدي اكسبلور كنغبر متبال كيتمت قالي سنيت نتا أبايتا كسر حلو زلوا مدلوات كتقبر دحر متنح أبز جزيزي نا فيتنام أغني على أما برسبع حمشتن فستيفال ويزريت عالم نيرترا أبز فلوت نايميس وورلد وددر كتوكليا إذا مدرخ وددر دقاوت بقط رايزي كونه كالو شو عتا مدباتون زكاتتيو وتوددر فيتنامي خوخون أبشو عتا كاريكوريز يدفله تازول قاطع قداميت ميس يونيفرس سلستين swimming suit evening gown صبو خدانت مجرشات خدونو مالتيو تاسال سيت خاني interview مالتيو interview closed doors ساتون ترايز قبرو interview final top 5 نتبتحكها أبقد مهزب تقملسو ملسي مالتيو إذا أجن شو عتا categories اللوا ناي سبورت اللوا ناي زي project خا فيديو اللوا talent اللوا head to head بحالك الله خمس debate عينتي مثل استغاثة تماريت كاس بخمي نزع عدل كتقوم له تدل بزول الحساب مالتي professional outwearina نخدن لك كم office لها غير كحسبه so نبزح صبو عدلات ناي عالم زدالو كخوين يسمعني صبو after professional بوتاتات نختبصحسي زدالو skills competitions مدلاوات كوينهم يسمعني بلاس بتن زولكا ووك خميجركا انتي كران تخدينكا انتي مليسكا مجرشا طايدي كونس تحستوخا بملؤ نخاستو علو زقبرو بزح كاتيجوريز تزخونها صبو كوين تسمعني بلاس in any category انت دا قداماي وصيخا سالساي وصيخا اتنطبي نابتي ناي مجرشا مدرخ نختبصح بوش يغبركا وي دقفكا مالتي بعلنا نبحق أنس أب عديت وليد زعبه فرنا يحجري سلسخنكو زي مثل if نبحق خافت استزاربكو زسرحكو استخدمكو ولا ون بدقري خاد دست بالك أنا قلت له إرترازت مثل أنس ني إشتي representation نايت بوزح نجر زلوا بإرترا مالتي
ካልኣይ ነገር ከም ዝበልኩ ትባህልና ባህልስ ሰብከይ መጽኸለስ ትባህሊ ኣነ ናፍቲ ስቴጅ ሒዘ ክኸይድ ከለኹ እቲ ባህሊ ከዓ ነቲ ኣብ ሕብረተሰብና ዘሎ ሰብ ጥራይ ዘይኮነስ እንኮላይ ነቲ ዘይፈልጥ ብዛዕባ ኤርትራ ዜጋ ኢንተረስት ኣብቲ ዓዲ ዘለዎ ብኔጋቲቭ ጥራይ ዘይኮነ በቲ ፖዚቲቭ ዓይኒ ካልእ ዝፈትወሉ ምክንያት ተሎን ከምዚ ዓይነት ውድድር ቁንጅና ኢትስ ቢካዝ ንዓድኻስ ብሓቂ በቲ ጽቡቕ ሸነኻታ ዘለዋ ህያባት ከተላልያ ምኽኣል ማለት እዩ ጽቡቕ ዕድል ኮይኑ ይስማዓኒ ኣምባሳደር ናይዚ ዓይነት ኮዝስ ክትኮን ከለኻሲ ምስ ተዛረብካሉ እዩ እቲ ሰብ ዝነቅሕ and this is ኣብ ሓንቲ ቦታ ኮይነስ ንብዙሕ ሰብ ሪች ክገብር ይኽእል ካብ ኣነ ሓደ ሰብ ድነግር ኣብ ሓደ ቦታ ኮይነ ንብዙሕ ሰብ እዚ መልእኽቲ ከብፅሕ ምኽኣል ከኣኒ ኣይ ቲንክ ዓብ ፀጋ ኮይኑ ይስማዓኒ ኣነ እንተገይረዮ ከዓ ሰብ በብወገኑ ኮይኑ ከምቲ ዝገብሮ ዘለኹ እኳ ኣብ ዝበለፀ መንገዲ ክሰርሕ ኣለኹም ዝኽእል ስለዝኣምን ካልኣይ ፅቡቅ ኣጋጣሚ ኮይኑ ይስማዓኒ ኣብ መጨረሻ ንዓይ ከዓ ንውልቀይ ንነፍሰይ ከዓ ኣብኡ ከይደ ዝራኸቦም ሰባት እቲ ዝኸዶ ዓዲ ካብኡ ምስ ወፃኹ ከኣኒ እቲ ኦፖርቹኒቲ ተጠቂመ ነቲ ናተይ ክሰርሓሉ ዝደሊ ነገራት ንምስራሕ ከዓ ይሕግዘኒ ኮይኑ ይስማዓኒ ንኣብነት ብራንድ ናትካ ክትከፍት እንተደኣ ደሊኻስ ናተይ እንተደኣ ብዛዕባ ትምህርቲ ኮይኑ ፀኒሑ ከመይ ገይረ ናተይ ዝኾነ ነገር ትምህርቲ ሞነዝ ዝብሎ ዘለኹ ነገራት ዘማልአ ክገብር ይኽእል ኦልሬዲ ግን ኣብቲ ሰብ ስለ ዝፀንሐካ ሓድሽ ቢዝነስ ኣይኮነን እዚ ነገር ከመይ እዩ ዝብሎ ሰብሲ ይኮነን ኦልሬዲ እምነት ስለ ዝፀንሖ እቲ ሰብ ኣባኻ ንኽመፅእሲ ፅቡቕ መንገዲ ኮይኑ مزه سمعت أخلو عند مهنيات كأني مز أبز عدنا زلو محبرنا special needs كلا إلى متزجور زلو خمي كنا الدجاجة في كنفالت نخلي إلى نزي إلى يمتي مجمريا تمال نجواتي مالتي بإيربورت عتي تخيل نبتي special needs زمهارو لو classroom مسؤوم كلا على خيدة تم تمهارو عب classroom مرئيو انتي مسد انتي صرحو بالتعمي مرأيهم دسيلوني بالتعمي مسؤوم كذي محلاف دسيلوني صبوا وناي مفلات ناي موسيقى ناي شاهي ندب جرنا كابوات ايه ناب I guess نابزود الدرس خدا زلوا خا كم تزول خان كلنا هاجر كزلوا صباغ نخست فادت لزخونة زخونة حد كداونتي خون كدي خون بهلاو زخونة كمتسي إلى متسي بزعبات potential ناي زلونا حد سفيتها I'm very impressed yes specifically مس حنت دسر حزر لخوفانا تبهال سيئة عم تقول بحد إرجزي صفوف أسرار حاجة حد نجارات زغربت لي فريدة خم حد نجارات الزخرة حزمها عليه بالطعم تحوجزه تزلين نقعوتنا زود الدرس تمال أكويني سمعني كابو نايد حرقت لي درفو خباب خيدنا بلس بلعنا حد حرتي نيشتي دمثل كن بطعم الزناطة نجارات نعدي مالتيو حرني متشرشها إتا جرياز خير كراون إنساش زوها بلا سنة ساعات كأني دحر غرف ساعات جرت صراحة نجو نعديك من لازم دحر غلطة مع التخانة بفيتنام كودا درك خيري سو عبد الله تكون ذكرني دقفكم أي فلين نقبلكم فتو Thank you so much. Thank you so much. كم زجاجكم جزاهم وفيهم ساكتان سيو. أبكال أبغون أبغى تأخذون دخلكم كلهم.
تازلاتكم جزء يساك تحلفوا أصل زوجسنكم كمسكنكم يفضل أينو هو دادر كله إرترا وكيلة نظام بتصانات اليوم وكيلة يزوا دادر له عود كم تمني ولا كم تصدي ولا كم تدقفوني زلهم وني عمل أبزمت إيه كم زعينة كوابلا كم زعينة سبورت كم زعينة دقف كم زعينة مفنا وكم تبدل لي كلها حاجة سيوي سنير دار غاز تعودك كيف تقوله كان زبلت عودت لازم دغنا ثانك يو لك أمودة سنيت قبل على أمراون معبالة أو ندرس النزل لهم سبات أتوكيرا لبوا بمهابيات فانياتنا أبزت كايدو الدر كمون أبقت المرباطة عوتنا سالتون نمنيلا حدا مقبل أنا هي بكون يوم زسمعني زي يوم هزانات يوم حفتي سلزلا أنا علامة purpose رغيبة أبز الصراحة لو دله الصراحة دله كم أز مثلا هزان كله أنت داري إخا نسا خوينهم سلزسمعني نعاتهم ناي مدقاف ناي محقاف لبي ويرهراهي الساز قدفت لي كوين يسمعني حجي خاص لك خمتنا عي هي بزخونتني كاركتريز لوطتني علامة ذهبتني انت دا اب كوميونيتي شير جيريا كم زيت الوازن عيد قبرت لين حال اسوون كتقبر لتخيل سوزوم سدرازيهم كانت وصيومم كم تنعم فقارات زغبرهم نت حبرتسبون فقار الاين خغبرو شير تزغبرون كوين يسمعني بجكازي نحبرتسب صبو افكت زلوم نايزوم هصانات بالعليو خا انت وصيوم توم سدراون بحقي يا امنو يوم يلوم انت حاسبهم كم نسخاز امن كالي ولاد كابز بصح بصح ايكلني تيلكا تخبابون سلا زي تغواغولو اي بصحني نس انت دا يخيلي تيلكا كن كتصعرن كتفتن من سلاسخونكا ك بصح يخيلي لسز امن سدرا حدراخم نولادكم تزبرتعن زحيلن طبقا نسخهم يخم كاباخم تبغيسي يخ كل ነገር كقنعم زخلمو እዞም ተዋሂቦም ዘለው ህያብሲ ንባዕልهم ጥራይ ዲኮነስ ምስ ህዝቢ ምስ ኮሚኒቲ ምስ ዓለም ሼር ክትገብርዎም የለም بالت إريترا تملو بصباح الليل أمرنا نحن بحلنا اسملو تقام السلام بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا اسملو تقام السلام بحرا اسكبرا رب الناس اسكبرا نحرا إريترا إريترا بمحمد ولو إريترا إريترا دم بحبل ولادتا